بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم toujours في la série des vidéos consacrées le Sage P, Sage, la génération i7 SQL Server. Donc, dans la vidéo précédente, je faisais comment préparer donc notre machine, notre PC pour qu'on puisse, avant d'installer, pour qu'on puisse installer le Sage en fait P, SQL Server. Donc, on a un framework, donc il peut soit télécharger ou soit vérifier les paramètres de Windows, est-ce qu'il existe ou non, s'il existe, est-ce qu'il est coché, ou non. D'accord, c'est le premier point. Deuxième point, on le trafic, donc on a traité, on a configuré certains réglages le panneau, en fait, le parafeu de Windows. D'accord. Donc, tu as télécharger, ou télécharger SQL Server, comment télécharger SQL Server à partir du site Microsoft et comment télécharger bien sûr le framework. Donc le framework, bien sûr, il a vérifié que Windows ما كاينش dire double-clic. En fait, télécharger double-clic suivant, بلا ما تفكر في حتى حاجة, suivant jusqu'à terminer. D'accord. Ou la même chose, dire SQL Server, copier, ou كيفاش تكوبيي ou تكولي في لو دوسي ديالك اللي فين كوليتي او لا فين جمعتي لي كومبوزون او لا لي زيليمون يعني nécessaire pour installer Sage P. D'accord. Donc بالنسبه لي عندي SQL Server في لو سي دي. Donc c'est le cas عندي لو SQL Server. Donc بحيث غادي تحل انت هذاك لو فيشي اللي تيليشارجيتي غيعطيك لا ميم شوز. غتمشي لهاد لو سيت اب. D'accord, le setup vert. Je fais la flèche blanche, donc avec un arrière-plan vert. Donc, bouton droit, je connais les privilèges, plus de privilèges. Donc, je bouton droit, exécute en tant qu'un administrateur. Quand j'appuie sur exécute en tant qu'un administrateur, une fenêtre s'affiche. Donc, غادي هو طويل شويه في l'installation ديالي, غياخذ لي شويه الوقت في l'installation. غادي نحاول ما امكن نعطيكم غير لي ستاد اللي هما مهمين. Donc, la fenêtre qui affiche. D'accord. Bien sûr, puisque tu as la langue française, l'interface en français. Mais en anglais. Je ne suis pas fort en anglais, mais ça reste la même chose. Puisque je vais SQL Server direct, il y a l'utilisation directe, et on va installer comme système de gestion de base de données. غير باش اي حاجه درتها في سيج غادي تسجل, غادي تلقى فين تسجل. هذا هو لوبجيكتيف ديالنا. دونك SQL سيرفر كما قلت لكم واحد سيستيم دو جيستيون دو باز دو دوني. شنو الدور ديالو؟ غادي نقادو لا باز دو دوني بحيث نكري لا باز دو دوني اللي سيج مع هذاك SQL. اي حاجه درتها في سيج غادي تسجل. مثلا جا واحد لومبلوي غيخدم عندنا, غادي نقيدو نعطيوه النيميرو الكود ديالو, ماتريكول ديالو, ندخلوا النمره د لا كارت ناسيونال, النيميرو ديال جو سي با لا سيتياسيون فاميليال ديالو, سيليباتير او ماريي, سيلي ماريي مثلا واش عنده دي زونفون, لادريس ديالو, النيميرو د لا سي ان اس سي انسي دو سويت, لو غراد ديالو او سان د لا سوسيتي, اشنو كيدير او سان د لا سوسيتي, عاوتاني لو نومبر دور ترافايي, انسي دو سويت انسي دو سويت. دونك اي انفورماسيون درتها خصها تسجل في كيلكو بار. مو كومبروني؟ اذا بيسك انا ما غاديش نخدم, ما عنديش ان كونتاكت ديريكت avec Sage, en fait avec SQL Server, donc en anglais ou en français, ça ne nous intéresse pas. Donc c'est la même chose. Donc غادي تلاحظوا بان في l'installation غادي تلقى نفس الشيء, غادي تمشي للانستالاسيون. انا جو سو با كيما قلت لكم فور اون انجلي, مي قلبت على الانستالاسيون غادي نمشي لهاد نوفيل, غتلقى انت نوفيل انستانس او لا نيو, صافي غادي نمشي لهادي بحال كنعقل غير منين كندوز انايا. داكوغ. دونك جابي سور. Donc après واحد nombre de secondes, donc على حسب la rapidité ديال la capacité ديال le processeur ديالك, ديال la vitesse ديال la machine ديالك, غتسنى واحد شويه كيعطيك واحد la fenêtre suivante. Donc on doit attendre. L'installation تاخذ ليا الوقت, مي كنستالي pour la première fois, ça fait c'est bon. D'accord. Donc comme je vous ai dit, que ce soit en anglais ou en français, ça ne nous intéresse pas.
puisque ما غاديش عندنا l'utilisation ما غتكونش l'utilisation l'exploitation directe du SQL Server. Donc on va attendre quelques secondes. La fenêtre suivante s'affiche. Donc je valide avec OK. Après quelques secondes, donc la fenêtre suivante s'affiche. Donc هذا le code هو عندك صافي الشيء غادي تحاول انا نبينو لك هنا. داكوغ غادي تدخل هذا ديال 2012 داكوغ ها سي بون. من بعد غادي نحطو لكم في لا ديسكريبسيون صافي ما غنفكر في والو. نيكست صافي دير ماشي ضروري يكون عندك ان نيفو يعني ان نيفو يعني بيان ديتيرميني في اون انفورماتيك يكون عندك دي كونيسونس اون انفورماتيك يعني في لي انستالاسيون انسي دو سيت نو سي ميم با لا بين صافي نديروي راسي هاي هنا لا فونيتر بحيث تبان هاد لا فونيتر جاكسبت بيان سور كاع في اي لوجيسيال جو دوا اكسبتي لو كونترا دو ليسونس دونك سوي نيكست اي اون فا اتوندر ما غنشوف والو انا هنا فو مو كومبروني ما غندير والو نيكست et on attend quelques secondes صافي كتخليه يخدم صافي و حتى لا فان ديال تيعطيك انستال هذا انستال الي غريزي داكوغ حتى تولي اكتيف. Après quelques minutes, donc la fenêtre suivante s'affiche. Donc غادي ندير suivant. Je garde les paramètres par défaut. Ensuite next. Là, on va sélectionner le tout. Donc en français, on va tout sélectionner. Select all. C'est le framework اللي دوينا عليه هو هذا donc 3.5. Donc c'est la version 3.5 qu'on t'attend 3.5 ou la 4 ou la 4.5 et ainsi de suite. D'accord? Donc select all. Next. لاحظ ما درت والو درت غير هذيك select all. Ensuite next. هنا جو غارد ديفولت لانستونس بار ديفو لاحظ ما جي ريان شونجي هنا جي ريان موديفيها. نيكست هاي كنتسنى ديك النيكست تولي غريز تتكون غريزي انسويت كتولي اكتيف كنابوي عليها داكوغ باش ما ندخلوش حنا في لي ديتاي. نيكست هو تياخد شي شويه د الوقت واحد دونك هادو اوتوماتيك اللي يخليهم بحال ما هكا بليز او موان. دونك هنا ما غنقيس والو داكوغ. نيكست هذا الا بغيتي هاد فايل ستريم دونك سير دير هاد كوشي هادو سي بون ورجع لهاد لا كونفيغوراسيون. هنا غادي تزيد دير اجوتي كورونت يوزر راه تلقى نفس لو بوطون اللي عندنا في فرونسي نفس الشيء كتزاد هنايا السميه ديال لورديناتور ديالك ديال البيسي ديالك كل بيسي عنده واحد السميه ديال المستعمل بريستانور. بالنسبه للكا ديالي انت راه غتزاد السميه ديال البيسي ديالك مثلا سميتيه جو سي با سيرفيس ولا انفورماتيك ولا سميتك مهدي ولا محمد ولا داكوغ. نيكست نفس الشيء اد كتزاد هنايا نيكست دونك غادي نجي نيكست دونك غادي نجي ندير نيكست اد صافي نعقلو على هاد السميه هادي ها هو السميه ديال السيرفر ديالك هاد بريستانور. نيكست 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 راه حتى ما درت والو. نيكست اي انستال صافي كتخلي حتى انستالي لانستالاسيون داكوغ. اذا موعدنا يتجدد في لافان ديال لانستالاسيون ان شاء الله باذن الله. Donc après quelques minutes, j'appuie sur close, fermé. Comme ça, qu'on solide l'installation de SQL Server. Donc, il a ma توصلتوش ديروا l'installation. غتخليو ليا دي كومونتير.